بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدا بۈگۈن تاھارەتكە مۇناسىۋەتلىك بابتا مۇنداق دەيدۇ. ئىستىنجا قىلىدىغان ۋاقتىدا سۇ بىلەن بىرگە ھاسا كۆتۈرۈپ مېڭىش ھەققىدە. ئۇنداقتا بۇ بابنىڭكى تەپسىلاتىنى بىز ھەدىسنىڭ ئۆزىدىن كۆرۈۋالايلى. بۇ 152-نومۇرلۇق ھەدىستە ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە مۇھەممەد ئىبنى بەششار ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە مۇھەممەد ئىبنى جەئفەر ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە شۇئبە، ئەتا ئىبنى ئەبى مەيمۇنەدىن، ئەبى مۇئاز نامى بىلەن نەچچە كۈن ئۆتتى بۇ كىشى. بۇ كىشى ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىكەن. بۇ يەردىكى ئىمام بۇخارىينىڭكى مەيلى ئۇستازى بولسۇن ۋە ئۇستازىدىن كېيىنكى راۋىيلار بولسۇن، بۇ بەشەيلەن، بۇ بەش راۋىينىڭكى تەرجىمىھالى باشتا نەچچە قېتىم ئۆتتى. مەسىلەن، مۇھەممەد ئىبنى بەششارنى بەندار لەقەم بىلەنمۇ ئۆتتى. مۇھەممەد ئىبنى جەئفەرنى غۇندەر نامى بىلەنمۇ ئۆتتى. بىز باشتا نەچچە قېتىم دەپ بولدۇق. ئەنەس ئىبنى مالىك ھەممەيلەنگە ناھايىتى ئېنىق، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرگەن، رەسۇلۇللانىڭكى خىزمىتىنى كۆرگەن، نېمە، رەسۇلۇللانىڭ خىزمىتىنى قىلغان، 10 ياش ۋاقتىدىن تارتىپلا رەسۇلۇللانىڭكى ئەتراپىدا پىرقىراپ يۈرگەن، بالىلىق ھاياتى رەسۇلۇللانىڭكى ئۆيىدە ئۆتكەن بۈيۈك ساھابىلاردىن بىرى. ھەزرىتى ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خالاغا چىققاندا يا خالاغا كىرگەن ۋاقتىدا مەن ۋە يەنە بىر خىزمەتچى بىر چۆگۈن سۇ ۋە بىر ھاسا كۆتۈرۈۋالاتتىم. سۇ بىلەن پەيغەمبىرىمىز ئىستىنجا قىلاتتى، دەيدۇ. بۇ يەردىكى ھاسا مۇنداق قېرى ئادەملەرنىڭكى تېيىنىپ ماڭىدىغان ھاسىسى بار. بۇنداق ھاسىدىن سەل ئۇزۇنراق بولىدۇ. بۇرۇنقى زامانلاردا ئىشلىتىدىغان نەيزىلەر بار، نەيزىدىن سەل قىسقىراق بولىدۇ. ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ھاسا تۇتۇپ ماڭاتتى بۇرۇندىن تارتىپ. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇڭا ئەينى ۋاقىتتىكى ھەبەشىستاننىڭكى پادىشاھسى نەججاشى بىر ھاسا پەيغەمبىرىمىزگە سوۋغا قىلغان. بۇ ھاسىنىڭكى ئۇچىدا ئاشۇ نەيزىگە ئوخشاش ئازراق بىر تىغ بولىدۇ-دە، ئۇچلۇق بىر تىغ. بۇ نېمە قىلىدۇ دېگەن ۋاقتىدا، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەرەتكە چىققان ۋاقتىدا قاتتىقراق يەر بولسا كولايدۇ. كولاپ شۇ يەرگە تەرەت قىلىدۇ. ئاندىن بەزىدە رەسۇلۇللانىڭكى ئۆيدە ئوبۇرنى يوق دەسلەپكى ۋاقىتلاردا. دالىغا، سىرتقىراق چىقىدۇ، ئادەم كۆرمەيدىغان يەرگە بارىدۇ. بۇ يەردە ھاشاراتلاردىن قوغدىلىنىدۇ. ئاندىن مۇناپىقلار ۋە يەھۇدىيلار سۇيىقەست قىلىدىغان. بۇلارغا قارىتا پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمدى مۇداپىئەدە تۇرىدۇ بۇ ئارقىلىق. ئاندىن بەزىدە ئۇنى مۇنداق سانجىپ قويۇپ، سىتىر قىلىپ، ئالدىدىن ئادەم ئۆتسە بولىدىغانغا، مەسىلەن، ناماز ئوقۇيدۇ. يەنە بىرسى، مەسىلەن، بەزى ھالەتلەردە ئۇنى شۇنداق سانجىپ قويۇپ، ئۆزىنىڭ رىدالىرىنى ئارتىپ، باشقىلار كۆرۈپ قالمىسۇن دەپ، ئۆزىنى دالدا قىلىدۇ. دېمەك، بۇ ھاسىنىڭكى ئەينى زامانلاردا نەچچە خىل ئالاھىدە خۇسۇسىيەتلىرى بار. بۇ ھەدىسكە نەزىر ۋە شازان قاتارلىق ئىككى مۇھەددىس شۇئبە رەزىياللاھۇ ئەنھۇ، يەنى شۇئبە رەھمەتۇللاھى ئەلەيھى، شۇئبەت ئىبن ھەججاج دېگەن مۇھەددىس شۇ. شۇ كىشى ئارقىلىق، يەنى مۇتابە قىلدى دەيدۇ. بۇ مۇتابە دېگىنىمىز، بۇ ھەدىس ئىستىلاھىدىكى بىر ئاتالغۇ بولۇپ، مەلۇم بىر ھەدىسنى بىر راۋى ساھابە، ئوخشاش ساھابىدىن يا مەنىداش ياكى شۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئوخشاش ساھابىدىن مەنىداش شەكىلدە ۋە ياكى ھەرپىي مەنا شەكلىدە رىۋايەت قىلىپ، ئاخىرىدا، مەسىلەن، ئىككىيلەن، ئىككى راۋى ئوخشىمايدۇ-دە، لېكىن باشتىكى ساھابە ئوخشايدۇ-دە، بۇ ھەدىسنى بىز مۇتابە ھەدىس دەيمىز. ئەگەر شۇ يولدىكى ھەدىسنىڭ بىرسى زەئىپ، بىرسى سەھىھ بولاپ قالسا، يەنە بۇ ھەدىس سەھىھلىك دەرىجىسىگە كۆتۈرۈلگەن بولىدۇ. ئۇنداقتا بۇ ھەدىس نەزىر ۋە شازان قاتارلىق ئىككى ئادەم تەرەپتىنمۇ يەنە باشقا شەكىلدە رىۋايەت قىلىنغان دېيىلگەن بولىدۇ. ئەمدى بۇ ھاسىدا زۇججۇن باتى دەيدۇ. يەنىكى ئەنەزە دېگەننى تەپسىر قىلىپ، شۇئبە تەپسىر قىلغان بولۇشى مۇمكىن، يا ئىمام بۇخارىي. ئۇ ئۇچىدا ئازراق تىغ بار، ئۇچلۇق تىغ بار بىر ھاسا ئىدى، دەپ چۈشەندۈرگەن ئەنەزەنى. دېمەك، بۇ ھەدىستىن بىز خىلمۇ خىل مەنالارنى چۈشىنەلەيمىز. بىرى قوغدىنىشنىڭكى مۇھىملىقى، يەنە بىرى ھاسا تۇتۇشنىڭكى، يەنە بىر ھەدىستە پەيغەمبەرلەرنىڭكى سۈننىتى دەيدىغان بىز مۇنداق بىر ھەدىس بار. سەھىھ زەئىپلىكى ئېسىمدە يوق، ئەمما پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كۆپ ھالدا مۇشۇنداق ھاسا بىلەن ماڭغانلىقى خاتىرىلەنگەن. شۇڭا بىز مۇشۇ ئوتتۇرا شەرقتە بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدا كۆپلىگەن مۇشۇ بەدەۋىيلەر، ئەرەبلەر ھاسا بىلەن ماڭىدۇ. ئۆزىنىڭكى مۇشۇ تۆگە باقىدىغان، قوي باقىدىغان يا بازارلارغا كىرسە، بىر ھاسىنى تۇتۇپ تۇرىدۇ ئەمدى، يۆلىنىپ. بۇ بىر ئادىتى ئەرەبلەرنىڭكى. يەنە بىز بۇ يەردىن ئۆگىنىدىغان بىر نۇقتا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە بىر خىزمىتىنى قىلىۋاتىدۇ. ئىككىلىسى ھۆر ئادەملەر، ئەنەس ئىبنى مالىك، بەزى رىۋايەتتە ئابدۇللا ئىبنى مەسئۇد دېيىلگەن غۇلام دېگەن كىشىنى. ئىككىلىسى ھۆر ئادەملەر. ئەگەر شۇنداق بولۇپ قالغان تەقدىردە، دېمەك، بۇلارغا ئەدەپ، قائىدە، يوسۇن ئۆگىتىش ئۈچۈن بۇنداق ئۆزىنىڭ شاگىرتلىرىنى بىر خىزمەتكە سالسا بولىدۇ دېگەنلىكىم چىقىپ تۇرۇپتۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.